إذا اللقاء جد مهم، قدمنا جيل جديد من الإصلاحات، كيفاش غادي نشتغلوا يعني في السنوات المقبلة مع القطاع الخاص، يعني في واحد المشروع اللي هو تنموي كبير اللي بغاه صاحب الجلالة، واللي إن شاء الله غادي نحاولوا باش يكون الاستثمار في يعني في المركز ديال التصورات ديالنا، باش يكون الشغل وباش نسهلوا المأمورية على المستثمرين، وكذلك حتى في العلاقة ديال المواطن مع الإدارة. وهذا كان نقاش اللي هو جيد واللي غادي نعملوا به إن شاء الله في السنوات المقبلة. هذه المناظرة الوطنية لمناخ الأعمال جات في الوقت المناسب، الوقت اللي المغرب كي يدير أوراش مهمة باش الاقتصاد ديالنا زعما يتقوى ويتنمى ان شاء الله تحت القياده الراشده لصاحب جلاله الله ينصره. وهاد الاوراش اللي هما مثلا هاد الكود ديال لا شارت ديال الانفستيسمون ولو فون محمد السادس بور الانفستيسمون، اللي هما من بين لي لوفي امبورطون. كاين دوطخ لوفي اللي خصهم يتشافوه، هو السهوله ديال المساطر الاداريه، كاين عاوتاني اعاده النظر بالنسبه لو كود دو ترافاي، كاين لانتيغراسيون ديال لانفورميل، وكذلك مساعده المقاولات الصغيره والصغيره جدا. ومع كاين عاوتاني واحد النقطه اللي هي مهمه، هي النجم هي لانفورميل باش يدخل في الاقتصاد ديال البلاد ديالنا. شكرا. والاتحاد العام لمقاولات المغرب معبئ باش هادشي كله ينجح، وباش يكون الاقتصاد ديالنا ويكون لا بارتيسيپاسيون ديال لي بيتي تي مويان زونتربريز تكون مهمه واهم في المستقبل ان شاء الله. Nous étions aujourd'hui tous présents ici à la conférence nationale pour l'environnement des affaires, où nous avons eu l'opportunité de présenter la feuille de route 2023-2026 pour l'environnement des affaires. Cette conférence s'inscrit dans la vision de Sa Majesté le Roi Mohamed VI, que Dieu l'assiste, qui considère l'investissement comme un moteur du développement socio-économique de notre pays et qui nous a fixé des ambitions fortes en termes d'investissement et de création d'emplois, 550 milliards de dirhams à horizon 2026 et 500 000 emplois à créer d'ici 2026. Et donc c'est tout naturellement que cette feuille de route comprend trois piliers principaux, que sont un premier pilier lié à la facilitation de l'acte d'investir avec la simplification des procédures, la digitalisation, l'accès au foncier, l'accès au financement, et un deuxième pilier qui lui est centré sur l'amélioration de la compétitivité des entreprises marocaines avec un meilleur accès au foncier, à l'énergie, également une réduction des coûts de l'entreprise marocaine. Et puis un troisième pilier qui va lui nous permettre de créer une nouvelle génération d'entrepreneurs et d'investisseurs au sein de notre royaume. Donc cette feuille de route, elle est pluriannuelle et elle s'étalera de 2023 à 2026. باش يوصلك جديد فيديوهات الانباء تي في، تابونوا معنا في لاشين يوتيوب وفعلوا الجرس.